پرين تون دور ڇو آهين؟ پرين تون دور ڇو آهين؟ ايڏو مغرور ڇو آهين؟ اسلام عليڪم دوستو پروگرام سرن سريا پانڌ ۾ رڻپاريو کان نصيبدار راهمون جو انتخاب بشير اڍيجو جو هي بهترين نظم پرين تون دور ڇو آهين؟ ايڏو مغرور ڇو آهين؟ سوا تو يار سانولڙا حياتي ٻور هيرڻ جو ڊسمبر روز ٿو ڇاڻي يائي ڳالهه ٿو تاڻي ڊسمبر روز ٿو ڇاڻي يائي ڳالهه ٿو تاڻي ڏٺي هئم توسان ڪينجهر تي سني ۽ سانوري وينگس اها ئي بانوري وينگس ٻڌائي اڄ ڪٿي آهي رٺي آ ڳالهه ڪهڙي تان نٿي ڇو توسان ڳالهائي ڀلا تون چئو پرين پيارا انهن کي ڇا ٻڌايان مان. اجائي ڳالهه تان سهڻي. اجائي ڳالهه تان سهڻي رٺيا سال ٿيا آهن تڏهن هي حال ٿيا آهن. ڦٽي وئي ننڊ نيڻن مان رلان ٿو رات پوئين جو. ڦٽي وئي ننڊ نيڻن مان رلان ٿو رات پوئين جو ملن ٿا ڳوٺ مان ميڻا پڇن ٿيون روز پاڙي جون. ايڏو ويلور ڇو آهين پرين تون دور ڇو آهين پرين تون دور ڇو آهين. بدلجي سال پيو جلدي سگهو ئي جن وري ايندي وري موسم چري ايندي. بدلجي سال پيو جلدي سگهو ئي جن وري ايندي وري موسم چري ايندي. اسان جي لاڙ ۾ لالڻ دريا جي ڇاڙ ۾ لالڻ. اسان جي لاڙ ۾ لالڻ دريا جي ڇاڙ ۾ لالڻ ٿيندا ڪي ڪاڄ ڪوملتا ڪنواريون گيت ڳائينديون گلابي ويس پائينديون جيڏين جي جوڙ اهڙي ۾ ٻڌائي ڪيئن ڪندس آئون وڃائي سڀ هٿان واهون وڃائي سڀ هٿان واهون ڪئي آ منٿ مون مٺڙا ٻڌي هي ڳالهڙيون منهنجيون بنا ڪنهن دير جي دلبر هلي آ پاڻ ۾ پرچون. ايڏو اک پور ڇو آهين؟ پرين تون دور ڇو آهين؟ پرين تون دور ڇو آهين؟